سلام زخبركم تخطاتلتي سينما سمرم ኤርትራ ኣብቲ ካብ 12-23 ሰነ ኣብ ከተማ ካዛን ፌደሬሽን ሩስያ ዝካየድ ውድድራት ብሬክስ ንምስታፍ ኩሉ ምድላዋታ ከም ዘጻፈፈት ተፈሊጡ ኤርትራ ኣብ ዝኒ 12 መዓልታት ዓለም ለኻ ውድድር ብኽልተ ውድድራት ማለት በኣትሌቲክስን ቼዝን ክትሳተፍ እያ ኣብ ሳልሲት ዝዓበየት ከተማ ናይ ሩስያ ዝኾነት ከተማ ካዛን ዝካየድ ብኣባል ሃገራት ብሬክስ ተወደበ ውድድራት ስፖርት ብሬክስ ልዕሊ 3 ሃገራት ብምዕዳም ኣብ መንጎ ተሳተፍቲ ሃገራት ሓድነት ሰላምን ሽርክነትን ንምድንፋዕ ዓሊሙ ብኤንጋሪት ሃገር ናይ ልዕሊ 1 ቢልዮን ሩብል ወጻኢታት ተገይርልዩ ናይ ሓደ ዓመት ምድላዋቱ ብምጽፋፍ ዝመጽረቡ 12 ሰነ መጋረጁ ብወግዒ ክኸፍት ናይዚ ዓመት ውድድራት ስፖርት ብሬክስ 392 መደላታት ዝዕትር 29 ዓይነታት ውድድራት እዩ ሰሪዕ ዘሎ ናይ ፈለማ ውድድር ስፖርት ብሬክስ ኣባል ሃገራት ናይ ማሕበር ጥራይ ብዘካየዶ ዝነበራ ውድድራት እዩ ኣብ 2016 ፈሊሙ ኤርትራ ኣብ ውድድር ሎማ ዓመት ንፍልማ ግዜያት ተሳተፍ ዘላ ሃገራዊት ጋንታ አትሌቲክስ ኤርትራ በአሰልጣኒ በራኽ በየነ እናተዓልየት ንሰለስተ ደቂ ተባዕትዮን ሰለስተ ደቂ ኣንስትዮን ጠርኒፋ ኣብ ሰለስተ ዓይነታት ውድድር ማለት ኣብ 800 ሜትሮ 1500 ሜትሮ ከምኡን ኣብ 5000 ሜትሮ ክትወዳደር እያ ነዞም ኣትሌታት መሪሑ ናብ ሩስያ ኣብ ምምራሕ ዝርከብ ኣሰልጣኒ ጋንታ ክለብ ኣትሌቲክስ ደንደን ሚኒስትር ምክልኻል በራኺ በየነ ንሃገራዊት ጋንታ አትሌቲክስ ኤርትራ ከኣሊ ናይ ፍልማ ተመክሮ እዩ ከም ኣትሌት ናይ 18 ዓመታት ተመክሮ ፀገበ በራኺ ነዛ ምኩራትና ኣሽቶ ኣትሌታትን ሓቂፋት ዘላ ሃገራዊት ጋንታ ዓወት ከጎናፀፋ ተስፋ ከም ዘለዎ እዩ ዝገልጽ ኣሰልጣኒ በራኺ ኣባላት እዚ ሃገራዊት ጋንታ ናብ ውድድር ብሬክስ ንምስታፍ በብወገኖም ልምምዳቶም ከካይዱ ከም ፀንሒው ዝገልጽ ይኹን እምበር እዚ ሃገራዊት ጋንታ ካብ ቅድሚ ሓደ ሰሙን ኣትሒዛ ብሓባር ክትጠርነፍ ስለ ዝኸኣለት ኣብ ምውሃድ ፀገም ከም ዘይፍጠር እምነቱ ገሊጹ ኣብዚ ውድድር ኣብ 5000 ሜትር ዝሳተፍ ኣትሌት ደበሳይ ደሳለም ምስ ሃገራዊት ጋንታ ተሓቂፎም ካብ ዘለዉ ብተመክሮን ብዝሒ ኣህጉራዊ ውድድራትን ዝበሰለ ኣትሌት እዩ እዚ ኣትሌት ኣብ 2014 ብክፍላተ ሰራዊት ተወዲቡ ኣብ ዝካየድ ዝነበረ ውድድራት ጉያ ፈላሚ ናይ ኣትሌቲክስ ጉዕዙ ዝፈለመ ኮይኑ ብጋንታ ሳዋ ኣብ ኣስመራ ምስ ዝቆመት ክለብ ተጠርኒፉ ድሕሪ ምጽናዕ ኣብ 2016 ናብ መሳርዕ ክለብ ደንደን ሚኒስትር ምክልኻል ተጸንቢሩ ኣትሌት ደበሳይ ምስ ክለብ ደንደን ተጠርኒፉ ኣብ 2019 ኣብ ኣስመራ ኣብ ዝተካየደ ሃገራዊ ውድድር ማራቶን 5 ደረጃ ክሕዝን ከሎ ኣብ ዓመት 2023 ኣብ ከረን ኣስመራን ኣብ ዘካየዶ ናይ ፍርቂ ማራቶን ውድድራት ድማ ብተኸታታሊ ናይ ሳልሳይን መብልዕ 12 ደረጃታት ክሕዝ ክኢል እዩ ብዘይካዚ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመተ ውድድር እውን ኣብ ከተማ ባጽ ኣብ ዝተካየደ ናይ ምብራቕ ኣፍሪቃ ናይ ፍርቂ ማራቶን ውድድር ሳልሳይ ደረጃ ኣብ ሻምፒዮን ሃገራዊ ውድድር ሲኒየር ትራክ ካልኣይ ደረጃ ኣብ ሃገራዊ ውድድር ጉያ ጎቦ ሳልሳይ ደረጃ ኣብ ናይ ጽርግያ ውድድር ድማ ካልኣይ ተርታ ብምሓዝ ምስ ብሉጻት ኣትሌታት ከጸውዕ ዝኸኣለ ሃብሮም ኣትሌት እዩ ካብ ላይ ውሽጢ ሃገር ውድድራት ሓሊፉ ኣብ ኣህጉራዊ ውድድራት ተሳቲፉ ካብ ምርጋዝ ዘይተዓንቀጸ ኣትሌት ደበሳይ ናይ መጀመርያ ኣህጉራዊ ውድድሩ ኣብ ወርሒ ሕዳር ናይ 2018 እዩ ኣብ አንጎላ ኣካይዶ ኣብዚ ውድድር ኣትሌት ደበሳይ ካብ 100 ተወዳደርቲ ሻውዓይ ተርታ ክሕዝ ብምኽኣሉ ድማ ኣድናቆት ከተርፍ ክኢል እዩ እዚ ኣትሌት ኣብ 2019 ኣብ ከተማ ቤጂን ናይ ቻይና ኣብ ዝተካየደ ተመሳሳሊ ውድድር እውን ውጽኢት ብምዕቃብ ምስ ቀዳሞት 10 ብሉጻት ኣትሌታት ኮይኑ ውድድሩ ፈጺሙ እዩ ኣትሌት ደበሳይ ካብ ኣህጉራዊ ናይ ሰራዊት ውድድር ውጽእ ብምባል ቀዳማይ ናይ ውልቁ ኣህጉራዊ ውድድር ኣብ ከተማ ሻንጋይ ቻይና እዩ ኣካይዶ ኣብዚ ኣብ ወርሒ ሕዳር ናይ ዝሓለፈ ዓመት ዘካየዱ ናይ ማራቶን ውድድር ሻውዓይ ተርታ ክሕዝ ምኽኣሉ ድማ ተስፉ ኣትሌት ምዃኑ ኣመስኪሩ እዩ ቅድሚ 3 ወርሒ ናብ ቻይና ተመሊሱ ኣብ ዘካየደ ውድድር ድማ ውጽኢት ብምሕያሽ ራብዓይ ተርታ ብምሓዝዩ ንስክላ ካብ ሜዳልያ ኣምሊጡ ኣብዚ ሕጅን ውድድር ስፖርት ብሬክስ ኣብ ምድላው ዝርከብ ኣትሌት ደበሳይ ወላ እኳ ዝያዳ ኣብ ናይ ርሑቕ ርሕቐት ውድድር ዝነጥፍ እንትኾነ ዝመጽእ ሰሙን ግን ኣብ 5000 ሜትር ንምስታፍ እዩ ተዳልዩ ዝርከብ ናይ ሃገራዊት ጋንታ ሓላፍነት ተሰኪሙ ክሳብ ዝሃለወ ድማ ካብኡ ዝሕተት ኩሉ ከም ዘማልእ ቃል ኣትዩሎም ንሃገራዊት ጋንታ አትሌቲክስ ኤርትራ ወኪሎም ዘለዉ ኣትሌታት ኣብ ዝተፈላለዩ ዓይነታት ውድድር ዝሳተፉ ብምዃኖም ድማ ኣቐዲሞም ዘይምጥርናፎም ዘምጽኦ ብዙሕ ለውጢ ከም ዘየለ ዝሕብር ኣትሌት ደበሳይ እዚ ሃገራዊት ጋንታ ካብ ውድድር ብሬክስ ዓወት ሒዛ ክትምለስ ተስፋ ከም ዘለዎ ገሊጹ ኣብዚ ውድድር ኣብ 800 ሜትሮ ርሕቀት እትሳተፍ ውልዶ ኣትሌት ኣልማዝ ክፍሎም ካብቶም ሰለስተ ሃገራዊት ጋንታ አትሌቲክስ ኤርትራ ወኪለን ዘለዋ ደቂ ኣንስትዮ ኣትሌታት ሓንቲ እያ ኣብ ናይ ቤት ትምህርቲ ውድድራት ምስ ጉያ ዓለም ስላለየት ኣልማዝ ምስ ግዜ ዓቕማ ብምዕባይ ንንኡስ ዞባን ወኪላ ውድድራታ ከተካይደ ድሕሪ ምጽናሐ ኣብ 2021 ምስ ክለብ ኣትሌቲክስ ዞባ ደቡብ ተጠርኒፋ ኣትሌት ኣልማዝ ምዛ ክለብ ኮይና ኣብ ናይ ማእከሎት ውድድር ሻምፒዮን ብምዃን ኣብ ታንዛንያ ኣብ ዝተካየደ ውድድር ሻምፒዮን መላእ ኣፍሪቃ ክትሳተፍ ዕድል ረኺባ ነይራ
أفلامي أهجرا ورد دما حامشاي ترتاق تحزب مقالم أبجزيو تسفوتي أثلت مخانا أمسكرام إذا أثلت أبكتشر عسران كلتن أب أسمرا أبستخيده هجرا ورد قويا مرور أبعد درجة أبتماصل عمت أبعد قيح أبستخيده هجرا ورد قويا قبو تشعي درجة إذا حلف عمت أبكرن أبستخيده تماصل ورد ون سالسي درجة حيزا ورد راكز زازم انكلام أبكتشر عسران كلتن أبنا يوزن سينيرن 400 متر شامبيون بمخان قبل الأبز برتلهم أبتماصل حق درجة ما كانوا دما كلا درجة بمحاز ورد راكم زفت صمد سردات هجراوي فدريشن أتلتيكس إيرترا يردوم أبكتشر عسران سلستن أبارنتو أبستخيرني حدا مايل هتسرجع وردر كلا درجة ختحزن كلا أو وردر شحن 500 متر دما سالساي درجة بموصام تشلنا بيتنا حسم دلاك تكون بقي عني ريام ألماز كان بروفيشنال محيال دك أنستيو هجراوي كوميتي أولمبيك مسح مشتكالوت أتلتات إيرتراويان بمخان بأسلت أني شوي تسفا قرقش إنها تقلت أبكتما إيلدرود كينيا أبزرك مسلت أنا مأكل أتلتيكس نايل حدا ورحسلت أنا كتركبك إلى نيريام أبتهاجر أبزكيرة تورد كويا مرورن تراكن دمام زبلت أنا يولك الساعات كتهرم بقي عيام أتلت ألماز ناب هجرة مليسا أو حلقاتنا الزعمت أب ذكرته هجرة ورد أتلتيكس أب شمون 100 متر زوري شامبيون أب رأسي مدفأم هجرة وكبر وسن بمحزون دميق أيام بزي كازي إذا أتلت أب زحلفك ربع جزي أب جانب استخيري وردرات ملا أفريقيا بمستافة أب شمون 100 متر حمشة درجة حيزة وردرات بمزام زنار وتصيد أمس جبيا أنفتانا وردرات سبورت بريكس جرازلام قداي تمرت خبري زبل حلو زما بقس يوس درابيتا وصغطي كي عنقصا نخلو ان مالتم ناي قويا حلما ام تكبار تركب اثلت الماز زعبي حلمان متكبار زغل كلا نجر كم زيلب محبار كانوا دك انستيو اثلتات ون زبل صقع زن مسمار تسفا قرصا كم زي بلن ملختات محالفم امود اتا قرعس هاغري كون دليتي زبلت اثلت الماز ابور درات سبورت بريكس بروس غزي كتمزغب نزلوا تسفا بعب حبن تقلص هاغراوت جانت اتلتيكس ايرترا بحفشنا اثلتا دبساي دسالم امانيال برها ناهوم برهانه الماز كفلوم ديانا ششاي كمون استير ايبابيا طرنيفا زلام از خمزيلين كله هاغراوت جانت ايرترا اورد درچزون باتو عبد الله محمد طرنيفا نغلت توادرتي مالت ليلاي ولدون ال شالوم ايسياسن حيزاور دراكتكايد مدلاواتا ودي الله نابزو وردر طراي زيكونه اوح مسكرم ناي زعمت اب هانغاري اب زكاي وردر نمستافم هاغراوت جانتا نممرات بصنح مدلاوات بقعد نايزوم كلت توادرتي اب صبو درجه كم زركبي طرنافي امونا صحفي هاغراو فدريشن تشيز ايرترا اتو عبد الله محمد زحبر ليلاي ولدو اورد تشيز نال 10 عامات تمكرو زلويم اب كنتشن عسران كلتنا يفلم علم لخاوردرو اب هندي دحر مكياديوم ابال هاغراوت جانتا ايرترا كوين تمريصونا وردرات سبورت بريكس اممراح زركب نسو ناي وشط هاغرنا يوصان وردر تشيز كنا صرون كله ولا قام نايتن حالات هاغرات توادرتي غزيف تمكرون بزح وردراتن انتلوم ايرتراوان توادرتون بوحر ستافي بلوص بقعات ونينوم كم زلوي زبرهم نزي ابز على درجه نمصحو دما اب تحت وريدكا كسرحلو كم زغبا يزخخر إل شالوم إسياس أبزور الدر ناقراوت جانت إيرترا وكيلا اتساتف زلات سفوتي ناچيز تواداريسيام أورد راچيز رقاتن بالحن كم زدلت تقلص إل شالوم أبچيز نزلو ستافي دك آنستيو زيادة نمبرخو تعرن سرحن كم زحتتيا لبوآت محالفم توادر تچيز للاين إل شالومن أورد درات بريكس نهاقورم عود كاكزموم زلوم تسفال علم خانيوم زقلصوم باركز خبركم تخطاتلتي سينما سمرنا اليوم تحسطونا أبزي نزازم أبقى تصالي بخالة تحسطو كسام نرخب سلام